تجھ سا ڪوئي نهين، تجھ سا ڪوئي نهين، اي رسول امين. قمبر ۽ چوهڙ جمالي ۾ عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ تقريب ۽ ريلي ڪڍي وئي. قمبر جي درگاهه حسين آباد ۾ عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ سالياني پروگرام ٿي گذريو. پروگرام ۾ نعت خوانن طارق حسين حسيني، مکڻو فقير، رحمت الله لاشاري، سگهڙن روشن علي ڪوري ۽ ٻين نبي صلي الله عليه واٰله وسلم جو شان بيان ڪيو. هوڏانهن چوهڙ جمالي ۾ ڪوڏاريو شريف کان حافظ محمد عثمان نعيمي جي قيادت ۾ موٽر سائيڪلن جي ريلي ڪڍي وئي. ريلي مختلف هنڌن کان ٿيندي المدينه مسجد پهتي جتي جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي پرچم ڪشائي ڪئي وئي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.